سلام و درود دوستای عزیز، امید است که جور صحتمند باشید. نگین سیتی سنتر موقعیت خو پایین‌تر از حسین آباد، نارسیده د میدان شهدا، روبروی مری کالونی. البته اینی پراپرتی مسابقه داره، طبی خو سعادت پراپرتی هم مسابقه داره، نایاب بارگین سنتر. از این که تیر شدیم باز موقعیت شی کتلی هوتل. داخل از این مارکت بس اینی که استه کارگویه، کارگویه. باز اینیش بوت فروشیه، بسیار در قیمت مناسب جور منه، کدوم شب جور منه. باز بوتای دیگه هم داره. اینی جا جاگا اینجی دکان لباس آزرگیه، شیرین، خدمات صنایع شیرین، دستی شیرین هزاره. بس خیلی بهترین لباسای شیک، مقبول، عالی لباسای آزرگی داره. باز از اینجا تا سراسر جهان هم می‌تونه اینا آنلاین رهی کنه بلده شی، از یک سفارش بده. داخل شم بگیر یک تصویر. بسیار شیک و مقبول. آقای چاگر عزیز، اینجی بازرکی پرده سازیه، پرده جور منه، بسیار دیزاین های شیک و مقبول. البته دکان شی بنده، تیمای چاشته، نان خوردو در نظر آمادگی نان خوردو گرفته. اینجا دوست عزیز دکتر طبی خو، دکتر رفعت، بسیار کارش خوبه، طبی خو عالیه. کلینیک دکتر دندان. اینیش هم لباس فروشیه، لباس های جور کده و ناجور زنانه، لباس های پاکستانی. اینی یک خوب پارچه فروشی شیکه، بسیار پارچه های خوب شی، مردانه، مقبول، زمستانی و تابستانی، بسیار رخت های خوب مردانه، کاتن. اینیش هم گارمنتسه، دکان گارمنتسه که بسیار جنس های خوب و مقبول داره. جور باش، جور، بخیر، خیرت. اینجی باز لباس آزرگیه، فروشگاه حاجی آصف، لباس های دست دوخت و ماشینی بسیار خوب شی، شیک. البته گن افغانی داره. این دکان آقا ضیا، گارمنتس آقا ضیا، بسیار لباس های خوب شی، بچگانه، مقبول، زمستانی. تصویرش هم می‌تونید بگیرید. اینی یک دنه خیاطی بسیار امیتر مقبول و شیکه که لباس های عروس مروس کوک مونه. خیاطیه، لباس های عروس و لباس های ساده و معمولی را بسیار کارش خوب، عالیه. این هم گارمنتسه، بلده بچه های ریزه و کلان هم داره به نظر من. اینی دکان حاجی بسم الله. جوری، بخیر، خیرت. بچه های سمای تو فهم دیگه، به این لوازم ما نمی‌فهم چند. خب. آن، هر چیز دیگه. این دکان چیز گفتم چه؟ خب، دکان های لیس. گردنبند افغانی داره، مثلا از افغانی و گجری و حساب کتاب شی. آقای چاگر عزیز، بیا اینجا. این طرف. بیا اینجا، بیا. اینجا یک دنه جوس فروشیه. بسیار جوس عالیه، آیسکریم کو چنچنی، یعنی مقصد جوس میده. اینی هم دیگه دکانی. بیا کاکا جان. یک کمک شلوغ پلوغ آقای شاگرد دیگه. آن، اینی اینجا هم لباس آزرگیه. یه یک دکان لباس آزرگیه، بسیار همیتر ماشاءالله جنسای خوب داره. ایش هم آزرگیه، ایش هم آزرگیه. باز اینجا که بعد باز ما بقیه چی موگیم. اینیش هم لاټه دیگه، چادر، رقم رقم چادرای بایی، بسیار خوب شی. آن. آقای شاگرد عزیز، موقعیت شی اینجی، اینی رود حسین آباده، اینی رود حسین آباده، نگین سیتی سنتر. باز اینزی مسیر هم راه دره. ای د موقعیت قرار گرفته که مثلا هم از رود حسین آباد راه دره، هم از رود ابوطالب راه دره. ای مسیر رود ابوطالبه. باز از رود مری کالونی که بور موشه، مستقیم شی توبی خو از بین از مارکت راه دره. تمام دکانای شی بوک شده، فعاله. فقط دوستا می‌تونه که بیایه خالی یک سر ده برای امتحان. اینی رود ابوطالبه. ای رود بله ابوطالب بوره، یک 20 متری ابوطالب قرار گرفته. از دیگه موقع شی بسیار خوب شی. اینه بابی جمالی کاکای ما شیشته. ای دکان بابی جمالی بود.